اڄ مان توکي نه ڇڏيندم اڄ توکي نه ڇڏيندم. ڇا آهي؟ خير ته آهي ڇا ٿيو آهي؟ يار مان ان ڇوڪري جو انتظار ٿو ڪيان جنهن منهنجي مستقبل کي تباهه ڪري ڇڏيو، مون کي پنهنجا ڇڏرائين، مون کان دوست ڇڏرائين، مون کان زمينا ڇڏرائين، هاڻي پاڻ ڇڏي ٿي. ڪهڙي ڇوڪري آ؟ ڪاٿون جي آ؟ اها ئي لائبه آ هتون جي. هيڏي ڇو منهنجي زندگي ۾ زهر ڪيو اٿئي؟ ڇو اچي ڪري منهنجا نمبر بلاڪ لسٽ ۾ ڪيا ٿي؟ آخر مان تنهنجو ڏوهه ڪيو ڇا آهي؟ تون آهين ڪير؟ ڇا ٿيو اٿئي؟ خير ته آهي؟ هي منهنجي ملڪيت تباهه ڪئي ٿي، منهنجون گاڏيون تباهه ڪيون ٿي، مون کي کائي تباهه ڪيو ٿي، هاڻي چئين ٿي ڪير آ؟ اهو ئي آهيان جيڪو وڊيو ڪال تي توسان ڳالهائيندو آهيان. هڪڙو منٽ، هڪڙو منٽ، هڪڙو منٽ، منهنجي ڳالهه ٻڌ، ڪهڙي تون منهنجي در جي سامهون گاڏيون بيهاري ڇڏيون آهن، ڪهڙي تون ملڪيت منهنجي نالي تي ڪئي آ، خير ته آهي؟ بس اهو ته چند ڏينهن ظاهري ڳالهه آ مان توسان ڳالهايو، مان به توسان ڳالهائيندي هيم، تون به مون کي لوڊ وغيره موڪليندو هئين ۽ هن کان پوء هاڻي بس ختم ٿي اهو ويو. لوڊ هيو؟ اڄ مان توکي نه ڇڏيندم، اڄ توکي نه ڇڏيندم. ڇا آهي؟ ڇا آهي؟ ماسي. ڇا جي بي حيائي آ؟ نياڻيء کي ٻانهن کان ٿو وٺين؟ اڌ ڪو شرم حياء غيرت بي حياء ڪنهن جاء جا. انهن کي شرم نٿو اچي جو اسان کي نوجوانن کي تباهه ڪري ڇڏي ٿي اسان کي پيار ۽ محبت جا ڏٺا ڏئي ڪري ۽ اسان کي درپدر ڪرن ٿيون نشي تي عادي ڪرن ٿيون ۽ انهن عورتن کي ايترو شرم نٿو اچي مان زندگي منهنجي تباهه ڪري ڇڏي اٿئي منهنجون هر شيء ملڪيتا وڃائي ڇڏي اٿئي ۽ پيار محبت جا ڏٺا ڏئي. امان توهان به شرم ڪيو ڪو حياء ڪيو ها هو موبائل هيڙن هيڙن سان به محبت ٿي ٿئي ۽ عشق ٿو ٿئي ها. مون کي ڪهڙي خبر هئي مون کي ته فلٽر وارا فوٽو موڪليندو هيو نه. ماسي تون اسان جي امان جي جاء تي آ قسم آ تنهنجي اکين جو بدني کان وٺي واش روم جي بالٽي تائين منهنجي ديڳڙي کان وٺي تئي تائين مان وٺي ڏنا آهن ڊريسنگ صفا پاتل. صفا ڪوڙ ٿو ڳالهائي صفا ڪوڙ ٿو ڳالهائي اهڙي ڪا به ڳالهه هيڏي ناهي. بي حيا ها ڪا فون تي هلو هاء ٿي ڪريو ته تئو تيل اهو پنهنجي منهن تي نٿو گهمائين ۽ ماء چوي يا ڪو ڪم چوي يا ته اتي اتي جيڪو آ سڄو ڏينهن هوٽلن تي ويٺا هو اتي غيرت ٿئيو ٿي اتي شرم اچيو ٿو ته امڙ آ ها هي به هي به فلٽر اهڙا ڏسي ڪري هي به جيڪو آ توهان کي اهي چونگارين ٿيون ها بيلنس ٿيون وٺن اٿو ڪا غيرت ڪو حياء توهان به شرم ڪيو حياء ڪيو ڪي خودڪشيون ٿا ڪري ڇڏن، ڪي مري ٿا وڃن، پوء ائين شتا ٿين ٿا نه، پوء توهان کي رستي روڪ ٿا ڪن. اڙي بي حياء جي رستي روڪ ڪندؤ نه ته نياڻيون ويچاريون اسڪول، ڪاليج نڪرن ئي ڪونه ٿيون. سڀ بدنام چوندا آهن کاري ۾ هڪڙي ڪرڙي ڪني ته سڀ ڪنيون. نياڻيون ويچاريون ٻاهر نڪرن نه ٿيون، توهان جهڙن لچن لوفرن جي ڪري نڪرن ئي نه ٿيون. ماسي بس هاڻي هن کي چئي ڇڏ اڄ کان پوء منهنجو رستو نه روڪي ۽ اڄ کان پوء منهنجي هن سان ڪو به واسطو ناهي. ۽ مون سان شادي ڪندي. مان هني سان پيار ڪيو آهي مان هني جي ڪري پنهنجي ماء پيء هر شيء ڇڏي چڪو آهيان هاڻي مان سان شادي ڪندي ۽ مان اڄ ئي شادي ڪندو. تون اڄ ئي ڪندي تنهنجي پيء جي بادشاهي آهي ها هن ماء پيء کان چوريء توسان فونڙي تي مڙئي راند پئي ڪئي هنن کي ڪهڙي خبر وڏن جي عزت جي هنن کي ڪهڙي پرواهه ڪنهن جي ٻارڙي آ بي سمجهه آ بي حياء ڪنهن جاء جا، وري اچي اڳ ٿو ڏي ۽ دڳ جهلي ٿو بيهي رهي. هي هي خراساني گڏهه ڏس، هي خراساني گڏهه ڏس، ڪهڙي آ اها، ڪهڙي آ؟ مان پڇانس پيو ته تون هتي ڇو ٿو گهمين، ڪير آن؟ مان ته هن کي سڃاڻيندو ئي ناهيان. سڃاڻيندو مان ته ناهيس. هتي هي ويٺو آهيان، مان ماسي ٻئي ٻئي پڇان منهنجي تاڙ ۾ هيا، ٻئي منهنجي تاڙ ۾ ۽ هن مون کي هٿ مان به جهليو هيو. نياڻين کي ٻانهن کان ٿو ٽپيو آ. نياڻين کي انهن نياڻين کي جيڪو وٺي نه انهن جون ٻانهن ڪٽجي وڃن، جيڪيون فراڊ ڪرن ڪنهن جي زندگيء سان نه، انهن نياڻين جي سسي لاهجي. پنهنجن جي ٻانهن ۾ هٿ پئي وٿو ته سسي لاهيندو هان، پرائي نياڻي وڃي ٿي ته ان کي جيڪو ميڇان به ڏيو ٿا، هيڏي ڪاڏي ٿي وڃي، ششڪران به ڏيو ٿا، بي حياء ڪنهن جاء جا، بي حياء ڪنهن جاء جا. ماسي منهنجون اکيون کولي ڇڏيون. اڄ جيڪي سماج ۾ نياڻي هوندي اها منهنجي نياڻي هوندي، اها منهنجي ڀيڻ ۽ اڄ به ڪنهن به سنڌ جي نياڻي تي ڪنهن به لوفر اڳ وتو نه ان جي سسي مان لاهيندم. پوتي مٿي تي رکيس، هيڏي اچڙي چيغمڙي، واٽ سڀ تي لڳيون پين، وات پٽيا پيا اٿن، ٻيو ڪو ڪم ڪار ئي نه اٿن، ٿانو چين ڪم ڪار چين ته ٻرو، آڱوٺو، بي حياء ڳالهه ٻڌ، نياڻي آ نه، ها نياڻي آ، نياڻيء کان معافي وٺ. بس مان کي نياڻي معاف ڪر پر اهڙين نياڻين کي توهان ئي سمجهايو. اڳنا جي تون هن جو اڳ ڏنو هو، اسڪول کان اچي ڪاليج اچن وڃن ٿيون ٻيون ڇوڪريون ڪنهن به نياڻيء کي تو مان توکي ڏٺو نه ته توکي مان هتي نه ڇڏيندس. مان هن جي ڊپ مان گهر کان ئي نٿي نڪران. ها مان تان ڪاٿي تون گهر کان ٻاهر نڪرو مان صدقو وڃانء.